نرالو ماڻهو. ماڻهو ته سڀ ماڻهو آهن، ماڻهو سڀ سهڻا. ان ۾ جيڪو آهي سو ڪي ڄاڻو آهن، ڪي عالم آهن، ڪي اڻڄاڻ آهن، ڪي هوشيار آهن، ڪي ذهين، ڪي پڙهيل. اڄ ڪبير صاحب کان پڇيو ته ان جي ذهن ۾ نرالو ماڻهو ڪهڙو آهي، خاص ماڻهو. ۽ ان ساڳئي موضوع تي لطيف سائين کان به پڇنداسين، ڇو ته هي شعور جو سفر آهي. هي سڄي درياء جو علم ڇاڻي ڪائنات جو هنن اسان کي ڏنو آهي، اسين ان کي پڙهي وٺون، ڏسو ڪيڏو وڏو علم آهي ماڻهو. هاڻي هي نرالي هي انتر گياني جيڪي چوندا آهن ته معنيٰ هي اندر ۾ شاهوڪار ماڻهو آهي، هي هن وٽ علم آهي، هن وٽ ڄاڻ آهي، هن کي ٿي ٿيندي جي خبر آهي هن کي. هاڻي ڪبير صاحب اهڙي ئي هڪڙي ماڻهو جو هڪڙو خاڪو ٿو ٺاهي يا ڪو اهڙو ماڻهو آهي، مليو آهي جيڪو آهي سو ڪبير صاحب کي. اهڙا الاهي ڪردار جيڪي لطيف سائين جي زماني ۾ لطيف سائين کان اڳي هئا. لطيف صاحب انهن کي پنهنجي شاعري ۾ جيڪو واکاڻيو آهي، انهن جي تعريف ڪئي آهي. ڪبير صاحب به هڪڙو اهڙو ئي جيڪو آهي سو هڪڙو ڪانسيپٽ ڏئي ٿو، اهو چوي ٿو ساڌ ساڌ سڀ بڙي، چي ساڌ ساڌ سڀ بڙي اپني اپني ٿور. چي سڀ جيڪي ساڌو آهن، سڀ جيڪي ڀڳت آهن، سنت آهن، جيڪي وڏا ماڻهو آهن، پنهنجي پنهنجي جاء تي جيڪو آهي اهي وڏا ماڻهو. ساڌ ساڌ سڀ سڏاون، پر اپني اپني ٺور. پر چي نيڪ ۽ جيڪو ڀلو جيڪو ماڻهو جيڪو آهي، جيڪو ڀلو جيڪو روح آهي ۽ ان جو پارکو جيڪو آهي ان جو اهو ڪوڪو آهي، ان جو پارکو ملي ڪونه ٿو. سڀ وٺي جا مور. چي شبد وويڪي پارکي تي ماٺي ڪي مور. معنيٰ سڀ مٿي جا مور سڀئي سندي جاء تي. سڀ مٿي جا مور سڀ سندي ئي جاء تي، چي پر جو تاڻي توڙ سو ئي راڻو روح جو. پر جيڪو آخر تائين هلي، توڙ تائين تاڻي هلي. راڻو، روح جو راڻو اهو ٿيندو. سڀ جيڪي سي روح جا راڻا ڪونه ٿيندا. چي اوريان، اوريان آڻيو ڏي. لطيف چئي ٿو ته ڄاڻو ماڻهو آهن، تمام ٿورا آهن، پر جيڪي مليا آهن، جيڪي دعوائون ڪن ٿا، اهي اندر جي خبر ڪونه ٿا ڏين ته سمنڊ ۾ ڪهڙو جيڪو آهي ويڌن لڳو پيو آهي، قوم سان ڪهڙو ظلم آهي، وطن سان ڪهڙو ظلم آهي، اسان جي ڪلچر سان ڪهڙو ظلم آهي، اسان جا هي جيڪي گذر جا وسيلا انهن سان ڪهڙو ظلم آهي. ان عام ماڻهو جيڪو آهي اهو ته ان ڳالهه تي سوچيندو ئي ڪونه، ڇو ته جهالت ڪو دک آهي، ڪبير صاحب چئي ٿو اجهالت ڪو سک آهي. جهالت ڪو دک آهي، اجهالت ڪو سک راز، مورک بيچارا ڪيا ڪري. مورک بيچارا ڪيا ڪري جن پيٽ ڀرڻ سو ڪاج. باقي جيڪو مورک آهي ان کي پيٽ ڀرڻ سان ڪم آهي، ٻيو ته ان کي ڪجهه به ڪونه کپي. لطيف سائين چئي ٿو ته هي جيڪي ماڻهو آهن اهي ساڌ ساڌ سڏائن ته ٿا، پر اهي اها ڳالهه نه ٿا ٻڌائن سمنڊ وچ ۾ ڪهڙو ويڌن پيو هلي. اوريان ئي آڻي ميڙيو مولم خبرون. جيئن مولم آهن اهي اوريان آڻو خبرون آڻيو اهي اچو اسان کي ٻڌائن ٿا، پر اندر جي ڳالهه ٻڌائن ڪونه ٿا. سا سڌ نه ڏي. معنيٰ سڌ ڏيڻي آهي قوم کي، پر صحيح سڌ ڏيڻي آهي. علم جا ته خزانا ڀريا پيا آهن، لئبرريون ڀريون پيون آهن. پر ماڻهن کي مونجهه منجهان ڪڍڻو آهي. ماڻهن کي جيارڻو آهي، ماڻهن جو علاج ڪرڻو آهي، ماڻهن کي مارڻو ڪونهي. تنهن کي لطيف چيو ته ڪٺل ڪوهي جن، تن طبيب نه گڏيا. ڏيئي ڏنڀ ڏنن پاڻا ڏير ڏکو ويو. اهي پاڻ ڏهوا اجائي جيڪو آهي انهن اسان کي ڏنڀي اسان کي خراب ڪري ڇڏيو آهي. ڏيئي ڏير ڏنڀ پاڻا ڏير ڏکو ويو. معنيٰ اڳي ابرو سبرو هلياسين پئي اهو هلڻ به اسان جو هنن بند ڪري ڇڏيو. تنهن جي ڪري ته نرالو جيڪو ماڻهو آهي اهو ئي ياد ڪيو ويندو، اهو ئي جيئرو آهي. جي لطيف نرالو ماڻهو آهي، ڪبير نرالو ماڻهو آهي. هي رڳو ماڻهو تنهنجون تعريفون ڪونه ٿا ڪن، رڳو وهمن ۽ وسوسن ۾ ئي ڦاٿل ناهن. نه ڪو ماڻهن کي اسٽيٽس ڪو مينٽين ڪرڻ جو چون ٿا چپ ڪري ويهو ڪجهه ڪونه ٿيندو. نه هي چون ٿا ته نه ٿڪيا ئي ٿر ٿي چڙهه چڪيا ئي چوٽي. هلندي هوت پنهون ڏي ڀؤ مڙئي ڀي. اٿي ريهو اٿي راهو ري ويٺل تان واري ڪري. مهرباني ۽ هي شعور جو سفر جاري آهي جو توهان جي يوٽيوب چينل تي جو ڇنڇر ۽ آچر تي جيڪو آهي سو اهو اهي ٻه ڏينهن ان جا آهن. پوء لطيف سائين جن کي ڪهاڻيون وهاڻين جو سلسلو شروع ڪيو اٿئون ان لاء اسان منٿون ڪري ڪري ٿڪجي پيا آهيون، مون کي ڏاڍي تڪليف ٿيندي آهي منٿون ڪرڻ تي. پر اهو ان لاء ٿو چوان ته اسان کي پئسا وئسا ڪونه ٿا کپن، نه ڪو اسان جا هزارين لکين سبسڪرائبر ٿيندا اسان جا. ڇو ته سنجيده ڳالهه آهي، ڏک تڪليف جي ڳالهه. پر ان ۾ به جيڪي چار دل وارا ماڻهو آهن، اهي جيڪڏهن سبسڪرائب ڪندا ته گهڻا ماڻهو پاڻ ۾ ويهي جيڪو آهي سو هي سوچ ويچار. آئون پڙهايان ته سو آئون به توهان سان گڏ پڙهان ٿو. اچو ته لطيف پڙهو، ڪبير پڙهو. اهو زندگي جو ڪو هي جيڪو دشوار ۽ ڏکيو ۽ ڏولو جيڪو وقت آهي، هي جيڪو پنڌ آهي اهو آسان ٿي پوي. مهربانيون ۽ وري جيڪو آهي سو ٻئي ڪنهن هن شعور جي سفر ۾. ۽ هن پروگرام ۾ توهان سان گڏ پاسي مهرباني توهان جي. توهان جو اچڻ اسان جي لاء سعادت.